معنيٰ لڳي ائين ٿو پيدائشي ڪوڙ آهو توهان، الائي ڇو مون کي لڳي ٿو، پوء الائي آهيو به ٿي سگهي ٿو. هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ. وڏو ڪوڙو آهي. How are you, sir? ڪوڙو به آهي، ڇوڙو به آهي، ڇوڙو. I'm for your service, no problems. Yes. Yes. Okay, coming into America and White House, right? Electing is ways in dry handle. And the Dharti TV on the interview on anchor one person and interview we danger on the tragedies and the situation comedy. Yeah. انگريزي ٿا ڳالهايو يا مڪراني ٿا ڳالهايو؟ Oh, thank you, thank you. Thank you for coming. It's very quick. Bye, sir. Ha, Thank you. Balochi پيا ڳالهايو شايد ان بلوچي ۾ تان مڪس ڪئي انگريزي ٿوري. ابو هيو. ابو؟ ابو منهنجو يار. ڪهڙو يار؟ ڪو تان شڪارپور مان فون آئي هوندي ڪا. شڪارپور ڪيئن ٿو خبر پئي ته شڪارپور ۾ مون سان گڏ رهندو هيو. اڇا. ابو شڪارپور ۾ مون سان گڏ رهندو هيو ۽ اڄڪلهه هو آمريڪا جو پريزيڊنٽ آ. Barack Obama? Barack Obama. ان توهان کي فون ڪئي؟ توهان ٻڌو هوندو ته اخبارن ۾ به ايندو هو ته شڪارپور ۾ به اچي رهيو هيو، اهو مان آهيان ماڻهو جنهن وٽ رهيو هيو. انهي تي به هئي ته اچ هيڏي ڪو. ناظرين دنيا ۾ وڏا وڏا ڪوڙا ڏٺا مان به پر اڄ جي هن ڪوڙي مون کي اٽيڪ ڏنو آ. اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا، توهان گهٻرايو ڇو ٿا؟ اڙي ايمبولينس گهرايو آ. انجلينا جولي جي توهان ڳالهه ئي نه ٻڌي. انجلينا جولي مون سان مطلب انگيجمينٽ جو واعدو ڪيو آهي جيڪي انجلينا جولي صاحبه.